ویور، کیا حال چال ہے؟ امید کریساں سارے یار دوست احباب تندرست ہوسن، سارے پیارے جیہے ویور فٹ فاٹ ہوسن، تندرست ہوسن۔ اڄ دی ماشاءاللہ خوبصورت جیہی سرائیکی لائیو تے پاک ویلیج لائیو دی آواز، اپݨا بھرا سلیم کھوکھے والا سنگت۔ تے ماشاءاللہ اساں لائیو کر گھدی جوائن، تے تساں ہݨ سارے جلدی جلدی لائیو تے آ کے سپورٹ کرو۔ اوکے سنگت، تے باقی سارے سرائیکی وسیب والے جتنے وی سنگت ساتھ ساکوں ݙیندی پئی ہے، ساکوں کریسی جلدی جلدی جوائن، سارے نال ساکوں سپورٹ کریسو، ساکوں ݙیسو محبتاں۔ تھوڑی دیر واسطے آنے ہونے سنگت لائیو تے، تھوڑا واچنگ ٹائم the problem چلدا پئے، او حل کریندے پئے ہیں، تے باقی دعا کیتی کرو اور تساں سپورٹ وی کیتی کرو، سارا واچ ٹائم جلدی جلدی کمپلیٹ تھی ونڄے۔ باقی سپورٹ کیتی کرو، محبتاں کیتیاں کرو، تے باقی تہاکوں ساریاں کوں تھی ڳیا لو you to ساݙے بھراواں نوں۔ وعلیکم السلام سنگت، ایویں جڑے آسو، محبتاں کریندے آسو، تے باقی اللہ پاروں خیر، ساریاں کوں مس you تھی ڳیا۔ وعلیکم السلام۔ تے باقی احباب سنگت ایویں نال سپورٹ کریسی آندی، جلدی جلدی ساکوں جوائن کریسو آندے۔ سرائیکی لائیو ہوندی ہے، سرائیکی آواز ہوندی ہے تے سرائیکی ٻولی ہوندی ہے سنگت۔ باقی تہاݙی سپورٹ نال اساں کامیاب تھیوݨے انشاءاللہ۔ تے جوائن کیتا کرو ساکوں جلدی جلدی۔ اپݨی پیاری جیہی سرائیکی لائیو سنگت محبتاں ݙیندے آسو، جوائن کریسو آندے جلدی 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 جلدی۔ جی ایم ڈی عظیم، بالکل جی بھائی، وعلیکم السلام ایم ڈی عظیم صاحب، ویلکم تہاکوں آکھسوں اساں اپݨی سرائیکی لائیو تے، ساݙی سرائیکی براڈ تے عظیم۔ اور سب خیریت ہے نا سنگت؟ ویلکم سنگت، ایویں جوائن کریسو آندے ویور، اپݨی محبتاں رلیسو آندے سارے نال نال۔ خوش آمدید سنگت، ایویں سپورٹ کریندے آسو، جوائن کریسو آندے، پیارا جیہا کمنٹ وی کریسو آندے، خوبصورت جیہا اپݨے پیارے پیارے نظارے۔ جی عظیم بھائی، اسی ماشاءاللہ فٹ فاٹ ہیں، تسی سݨاؤ، تسی سب ٹھیک ٹھاک ہو نا، تندرست ہو؟ تے باقی محبتاں کریا کرو ساݙے نال، ساݙی لائیو سرائیکی تے۔ تے باقی ساݙا چھوٹا موٹا ولاگ وی ہک ادھا دیکھ لیا کرو، ریکویسٹ ہے۔ باقی سنگت ساتھ سپورٹ کریسو آندے، جوائن کریسو آندے، جلدی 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 ساکوں۔ ماشاءاللہ ڈھیر سارے ویور سارے ٻیٹھن تے سبسکرائب کیتی ٻیٹھن جیڑھے۔ ریکویسٹ ہے انہاں دے اڳوں جوائن کریسو آندے، بیل آئیکن گھنٹی وی نال پریس کریسو آندے۔ اپݨی لائیو دے نظارے تے پیارے پیارے۔ خوش آمدید سنگت، محبتاں تہاݙیاں، جڑے آسو، سپورٹ کریندے آسو سائیں۔ وعلیکم السلام۔ الحمدللہ سر۔ تے اللہ پاک عظیم بھائی تندرستی ݙیوے جی تہانوں، ہسدے مسکراندے رہیا کرو، جتھے وی رہیا کرو خوش رہیا کرو، تے سانوں سپورٹ کردے رہیا کرو۔ سکیری برو، ہیلو، ہیلو ٹو ہو ڳیا سکیری برو۔ کمال محبتاں، جوائن کریسو آندے جلدی جلدی۔ سارے وسیب والے سرائیکی بھرا جوائن کریسو اپݨی لائیو سرائیکی کوں۔ اپݨے نظارے پیارے پیارے، سلیم کھوکھے والے دے پاک ویلیج لائیو دی آواز۔ سنگت جڑسے آندے جلدی جلدی، کمال محبتاں رلیسو آندے، بیل آئیکن گھنٹی پریس کریندے آسو، اتے تھم دا سینڈ ہے، تھم سینڈ کریسو آندے، میرے کول تہاݙے تھم پہنچسن آندے۔ باقی لو you to ہو ڳیا ساریاں نوں، سنگت جڑدے آؤ۔ عظیم بھائی شکریہ، آل ٹو آل ویڈیو ساݙی ݙیہدے وے تاں بڑی مہربانی سر، تہہ دل توں شکر گزار ہیں سر تہاݙے۔ نال احباب سنگت کوں وی ساݙا چینل شیئر کر چھوڑا کرو، ݙکھا چھوڑا کرو ساݙی سرائیکی لائیو، ساݙی سرائیکی ویڈیو جوائن کرا چھوڑی کرو۔ ہوندے تاں ساݙے چھوٹے چھوٹے، چھوٹے چھوٹے نظارے ہن، پیارے پیارے۔ جݙݨ انشاءاللہ ایندی انکم آوݨ لڳ ویسی، ول ٻاہر دے ٹور کیتے کرسوں، ٻاہر دے وزٹ کیتے کرسوں۔ حالی ساݙا اپݨا چھوٹا جیہا ڈرنک کارنر ہے، ایندے چوں کما کما کے ایندے اتے لائی آنے، سارے ڈبے خالی تھیندے ویندے ہن۔ ایہو علم ہے فی الحال تاں۔ باقی اپݨی محنت انشاءاللہ اساں فل کریندے پئے، کوشش کریندے پئے، اللہ پاک ساکوں جلد توں جلد کامیاب کرے۔ چینل دی ارننگ سٹارٹ تھی ویسی، ٹینشن مک ویسی، بلکہ ول ایندی ارننگ ایندے اتے لائی کرسوں، تکلیف افسوس کائنا تھیسی۔ تے باقی فی الحال تہاݙی سپورٹ چاہیدی ہے۔ Welcome نظارے سنگت، اپݨے پیارے پیارے جوائن کریسو آندے جلدی جلدی اپݨی سرائیکی لائیو دے نظاریاں کوں۔ سنگت، تہاݙی ضرورت ہے ساکوں، پیارے جے ویورز۔ کمال محبتاں ایویں جوائن کریندے آسو ساکوں جلدی جلدی، پیاری جی رائے ݙیندے آسو، پیارا جے کمنٹ کریندے آسو اپݨے سپیشل پرسن بھرا سلیم کھوکھے والے کوں۔ تہاݙی سپورٹ دیاں دوریاں تے ٻیٹھے ہیں سنگت، جوائن کریسو ساکوں، محبتاں ݙیندے آسو پیاریاں جیاں۔ اپݨی لائیو دے نظارے پیارے پیارے سلیم کھوکھے والے دے سنگت۔ خوش آمدید جی، خوش آمدید تھی ڳیا۔ تہاکوں جتنے وی ساکوں نویں جوائن کریندے پئن، انہاں دے اڳوں ریکویسٹ ہے، ساݙا چینل سبسکرائب کیتی ویسن، اپݨا پیار لائی ویسن نال نال۔ سکیری برو خوش آمدید تھی ڳیا، پیارا جیہا لائک سبسکرائب دی تن چاڑھ ݙیسو۔ خوش آمدید سنگت، ساݙی سرائیکی لائیو کوں جوائن کریسو آندے میں محبتاں رلیندے آسو اپݨیاں پیاریاں پیاریاں۔ خوش آمدید آکھسوں سئیں تہاکوں اساں سرائیکی ساݙی لائیو دے۔ سلیم بھائی welcome تھی ڳئے، تہاکوں وی ڈھیر سارا۔ کمال محبتاں سنگت، ایویں جوائن کریندے آؤ، محبتاں رلیندے آؤ۔ تھوڑی دیر واسطے ساکوں ٹائم ݙے ݙتا کرو اپݨا خصوصی۔ لائیو ساݙی جوائن کر گھدی کرو، تہاݙی سپورٹ تھی ویسی ساݙے نال نال۔ کیونکہ سنگت تہاݙی سپورٹ توں بغیر اساں کجھ کائنی سے۔ اور انشاءاللہ تہاݙی سپورٹ کیتی ہوئی ساݙے تے ضائع کائنا ویسی اللہ پاک دے حکم نال۔ تساں کامیاب ساکوں کرو، اساں انشاءاللہ تہاݙے نال کھڑسوں، اللہ پاک نے چاہا تو ضرور۔ Welcome سنگت، خوش آمدید تھی ڳئے سئیں۔ ڈھیر سارے نظارے تے اپݨے پیارے پیارے جوائن کریندے آسو، محبتاں ݙیندے آسو ساکوں جلدی جلدی۔ موٹر سائیکلاں دا شور ہی سنگت ساݙے روڈ دے نال کھاندے۔ کجھ نہیں سے آکھ سڳدے، ایں شور آلیاں کوئی بھلا تھیوے انہاں دا۔ تے باقی سارے پیارے پیارے ویوراں کوں welcome آکھسوں اساں اپݨے چینل تے، ساݙے پیارے جے لائیو تے، خوبصورت جے ساݙے نظاریاں تے۔ ایویں جوائن کریسو آندے تساں ساکوں جلدی جلدی، کیونکہ اساں زیادہ گھنٹیاں دی تعداد تاں ٻاہوݨ کائنی سے آندے سنگت، ٻاہندے سے اساں تھوڑی جے دیر، ایویں 15، 20 منٹ ٻاہنے ہیں۔ تے تہاݙی سپورٹ ہوندی ہے ساݙے نال نال، تے مہربانی کر چھوڑی کرو، چھکیا کرو کم اپݨا پیارا جیا۔ جی رشید علی، welcome تھی ڳئے تہاکوں ساݙے اپݨے پیارے چینل تے، ساݙی سرائیکی لائیو تے، تہاݙا اپݨی سرائیکی آواز تے۔ رشید علی سئیں welcome تھی ڳئے سئیں، رشید علی صاحب۔ خوش آمدید سنگت، ایویں جوائن کریسو آندے، جڑسو آندے جلدی جلدی ساݙے نال سرائیکی لائیو تے اپݨی پیاری جئی آواز تے۔ سردی ݙاڈھی ہے سنگت، سردی والے بنوں تاں کوئی کسر کائنی چھوڑی ہوئی سردی نے نا۔ تے اساں ولا ٹائٹ تھی کے اپݨے ٻیٹھے ہیں تھے، لائیو جوائن کیتی ٻیٹھے ہیں۔ تے تہاݙی سپورٹ دی ضرورت ہے تے تساں ساکوں کریسو جوائن جلدی جلدی، اپݨے نظارے تے پیارے پیارے۔ عظیم بھائی، دوویں ہتھاں نال تہانوں سلام۔ تسی ایویں سپورٹ کراؤ نا، مزہ آ جائے گا۔ راشد رشید علی، آپ دا، تہاݙے روم دے رہݨ والیاں دا بھی شکریہ ہے تے تہاݙا بھی شکریہ ہے۔ ایویں جوائن کراؤ ساݙی لائیو تے، تے ساݙا چینل تے بھی۔ تے تہاݙی سپورٹ رہ جائے گی تے ساݙے گاؤں دا ناں آ جائے گا، ہور کچھ نہیں ہے۔ تے باقی تہاݙیاں پیاریاں پیاریاں محبتاں نے بابا۔ لو you to ہو ڳیا عظیم بھائی تہانوں ساݙے طرفوں۔ راشد علی سر، مہربانی سر، شکریہ ساکوں جوائن کیتے ہوئے تاں۔ شکریہ عظیم بھائی، شکریہ، شکریہ نوازش۔ کمال محبتاں سنگت ساتھ، سکیری برو جوائن کریسو آندے جلدی جلدی۔ Welcome جی، خوش آمدید۔ ساݙی سرائیکی نظارے، سرائیکی آواز، پیاری جئی ولیج لائف دی آواز۔ تے باقی سنگت کمال محبتاں ایویں جوائن کریندے آسو ساݙی سرائیکی لائف کوں، سرائیکی آواز۔ تے تہاکوں ساریاں کوں خوش آمدید آکھسوں اساں اپݨے دل دیاں گہرائیاں توں پاک ولیج لائف دی آواز کوں۔ خوش آمدید سنگت، welcome نظارے سائیں، خوش آمدید تھی ڳیا۔ سردی عظیم بھائی ساݙے بڑی زور دی پے رہی ہے، ساݙے گاؤں وچ ہی تے ساݙے پنڈ وچ ہی، ساݙے قطب پور سادات وچ ہی۔ تے بس بھائی ایویں کپڑے شپڑے پا پو کے، ٹائٹ ہو کے، کوٹیاں شوٹیاں لا کے روزی روٹی کری دی ہے، بیٹھی دا ہے تے لائیو بھی جوائن کری دی ہے، ولاگ بھی بݨا دی ہے چھوٹا موٹا۔ تے اللہ پاک نے چاہا تو اسی وݙے وݙے ولاگ بݨاواں گے، لیکن ساݙی ارننگ ہالے کونی، اپݨی جیب وچ لا رہے ہیں جو بھی کر رہے ہیں۔ تے باقی دعا کر چھڈی کرو، اللہ پاک سانوں کامیاب کرے گا۔ ایہدی ارننگ ایہدے تے لاواں گے تے پھر مزہ آئے گا۔ نہیں عظیم بھائی، ساݙا ٹائم ٹیبل ہے، اسی 6 وڄے توں بعد لائیو جوائن کری دی ہے۔ پہلے اسی 7 وڄے کردے سی، لیکن نا کیونکہ ہݨ دن چھوٹے ہو ڳئے نے، سردی دی وجہ توں 7 بڑا لیٹ جا کے ہوندی ہے۔ تے ساݙا رائٹ ٹائم ہوندا ہے 6 وڄے توں بعد، 2، 4، 5 منٹ ہو سکدے نے زیادہ زیادہ، اس توں زیادہ اسی نہیں کردے۔ 6 وڄے توں بعد اسی فوراً حاضر ہو جانے ہیں۔ تے باقی تہانوں کس ٹائم چھٹی ہوندی، سانوں ݙس تا کرو، اسی اس ٹائم ہی اسی لائیو تے آ جایا کراں گے، کیونکہ تہاݙی سپورٹ نال ہی اسی کامیاب ہوݨے عظیم بھائی۔ تے زیادہ دیر وی اسی کونی بہندے، اسی 10، 15، 20 منٹ بس، اتنا کہ ساݙی صحت واسطے کافی ہو جاندا ہے۔ پھر احباب سنگت، ساݙے سبسکرائبر، ساݙے ویور جتنے پیار محبت دیݨ والے ہوندے نے نا، پھر او ڈسٹرب ہو جاندے نے۔ تھوڑی دیر دوری تے اسی سلیم کھوکھے والے حاضر ہو جانے ہاں تے سرائیکی لائیو کر دی دی ہے۔ ویلکم سنگت، خوش آمدید سائیں، جوائن کریسو آندے جلدی جلدی ساݙی سرائیکی لائیو کوں۔ شہزاد کلر صاحب، کمال محبتاں سنگت تہاݙیاں، کمال محبتاں۔ خوش آمدید بھائی، خوش آمدید۔ اپݨا بھرا سلیم کھوکھے آلا، سپیشل پرسن، سپورٹ کریسو آندے جلدی جلدی۔ پیارا جیہا تھم سینڈ کریسو آندے، لائک کریسو آندے، فار you تے ہو سکدا ہے وائرل کر لو ساݙی لائیو، چس آ ونڄے۔ میں آہداں سنگت کمال محبتاں تہاݙیاں سپورٹ دیاں تھی ونڄن۔ انشاءاللہ لیاݨے او ݙینھ آپاں۔ ویلکم نظارے اپݨے پیارے پیارے۔ سرائیکی لائیو خوش آمدید، تہاکوں ساریاں کوں دل دیاں گہرائیاں توں آکھسوں۔ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جی سکیری برو 077 جی۔ گوجو سکیری جی، انشاءاللہ عظیم بھائی، اللہ پاک نے کامیاب کرݨا ہی کرݨا ہے۔ محنت حلال دی ہووے تے انشاءاللہ بندہ ضرور کامیاب ہوندے، تے بھراواں دی سپورٹ نال کامیاب ہوواں گے انشاءاللہ۔ بڑی مہربانی عظیم بھائی، تسی فری ہوندے ہو تے، شکریہ پیارے بھائی۔ گوجو سکیری، آمین جی، انشاءاللہ جی، آمین۔ ولاگ ماشاءاللہ ساݙے سرائیکی دے اپلوڈ ہن پچھاں، سنگت ساتھ ونڄ کے سارا ولاگ انجوائے کر گھدا کرے۔ ولاگ دے سپورٹ کر چھوڑی کرے، تھوڑی بہت اپݨی پیاری جئی محبت ݙے چھوڑی کرے۔ ویڈیو اڳاں چھک چھوڑی کرو، محبتاں کر چھوڑیاں کرو۔ پیارا جیہا کمنٹ وی نال ݙے چھوڑا کرو۔ بھاویں ناراضگی آلا یا بھاویں پیار آلا، ریکویسٹ ہی کر سڳدے ہیں سنگت۔ تے تہاݙے بھراواں دی سپورٹ تے تہاݙے ویوراں دی محبت، انشاءاللہ کامیابی حاصل تھیسی، اللہ پاک نے چاہا تو۔ باقی ساݙی محنت ہے، انشاءاللہ اللہ پاک رنگ لاسی ساݙی محنت تے۔ ویلکم سنگت، خوش آمدید اپݨی سرائیکی لائیو، سرائیکی نظاریاں تے دل دیاں گہرائیاں توں خوش آمدید۔ جوائن کریسو آندے جلدی جلدی، جلدی جلدی، محبتاں ݙیندے آسو پیاریاں جئیاں۔ خوش آمدید سنگت، اپݨے نظارے پیارے پیارے سرائیکی لائیو دے۔ خوش آمدید آکھسوں دل دیاں گہرائیاں توں۔ محمد زاہد، محمد زاہد عظیم بھائی، لو you to ہو ڳیا، شکریہ بھائی، خوش آمدید تہانوں ساݙی سرائیکی لائیو تے۔ محمد زاہد صاحب ویلکم ہو ڳیا جی ساݙی سرائیکی لائیو تے، سرائیکی آواز تے۔ عظیم بھائی دے طرفوں شکریہ ہو ڳیا بھائی، تسی ساݙے چینل نوں جوائن کیتا ہے۔ ماڑے جیہے بندے ہیں تے سپورٹ تہاݙے بھائیاں دی ہے، دلوں ریکویسٹ ہے، دلوں سلوٹ ہے۔ نظارے بھائی پیارے سرائیکی دے۔ خوش آمدید ہو ڳیا عظیم بھائی، لو you to ہو ڳیا سرائیکی لائیو تے۔ کمال محبتاں عظیم بھائی تیریاں۔ کمال محبتاں سنگت، ویلکم نظارے سرائیکی دے، جوائن کریسو آندے جلدی جلدی۔ تہاکوں سارے کوں دل دیاں گہرائیاں نال سرائیکی لائیو تے ویلکم، خوش آمدید سنگت۔ تہاݙا بھرا اپݨا سلیم کھوکھے والا سپیشل پرسن، ویلکم نظارے پیارے پیارے۔ سپورٹ کریندے آسو، محبتاں ݙیندے آسو پیاریاں جئیاں۔ سرائیکی لائیو، سرائیکی آواز، سرائیکی ولاگ، بالکل خوبصورت اور سرائیکی نیچر کلچر، کلچر پیارا پیارا سرائیکی آواز دا۔ باقی کمال محبتاں، سرائیکی لائیو کوں جوائن کر گھدا کرو، سپورٹ ݙے چھوڑی کرو سرائیکی لائیو دی دنیا کوں۔ انشاءاللہ سرائیکی پروموٹنگ ہے اور انشاءاللہ اللہ پاک سرائیکی کوں پروموٹ کریسی، اللہ پاک دے حکم نال۔ تہاکوں سارے کوں دل دیاں گہرائیاں نال سئیں welcome تھی ڳئے ساݙی سرائیکی لائیو تے۔ سنگت ساتھ جتنی نویں نویں ساکوں ݙیہدی پئی ہے، دل دیاں گہرائیاں توں خوش آمدید آکھسو ساݙی سرائیکی لائیو تے۔ سردی دی وجہ توں منہ چوں دھواں نکلدا پئے۔ سردی ہے سنگت، سردی، سردی۔ سردی دے نظارے پیارے پیارے ہن۔ باقی امید ہے کہ سنگت تہاکوں ساݙی سرائیکی لائیو دی آواز پسند آئی ہوسی، پیاری جئی ولیج لائف دے نظارے تے خوبصورت جئی آواز۔ تے کوئی غلطی کوتاہی تھئی ہووے تے اساں معذرت خواہ ہیں۔ سپیشل پرسن تہاݙا بھرا سلیم کھوکھے والا تے پاک ولیج لائف دی آواز۔ ݙیسو اجازتاں ساکوں اور انشاءاللہ ول ملسوں کل خوبصورت جئے ولاگ دے نال تے پیاری جئی لائف دے نال نال۔ عظیم بھائی، محبتاں بھرا تہانوں سلوٹ ہو ڳیا، سلام ہو ڳیا، سانوں ݙیو اجازتاں۔ پھر اسی کل آواں گے 6 وڄے توں بعد لائیو تے وی تے ولاگ تے وی۔ تے انشاءاللہ تعالیٰ ایویں سپورٹ کردے رہو بھرا نوں، تے بھرا تہاݙا ساݙا گاؤں پیارا جیہا چھوٹا جیہا کوتاہ پور سادات نوں کامیاب کراں گے انشاءاللہ۔ اللہ پاک دے حکم نال۔ محبتاں تہاݙیاں بہت پیاریاں نے، تہہ دل توں شکر گزار ہیں جی اسی تہاݙے۔ عظیم بھائی، سردی دا نا ایسی لے، یعنی کہ اندروں گرم دھواں آݨ لڳ ڳئے، سردی بہت زیادہ شدید ہے۔ سردی the end ہوئی ہوئی ہے۔ تینوں پتہ ہے کہ پھر ساݙے گاؤں دی سردی کیویں دی ہے، سردی تاں پھر سردی ہے۔ بہت مہربانی عظیم بھائی، بہت مہربانی، شکریہ۔ زندگی بخیر سنگت ساتھ، سارے احباباں کوں ساݙے طرف ݙیسو اجازتاں، ول ملسوں ہک پیاری جئی لائیو نال۔ کوئی غلطی کوتاہی ہوسی تاں اساں گھنسوں معذرت۔ خوبصورت جئی ولیج لائف دے پیارے نظارے، سارے کوں سنگت لو you to ہو ڳیا تہاݙے بھرا سرائیکی طرفوں۔ سرائیکی وسیب والیاں کوں سارے کوں ݙیسو اجازتاں اور ملسوں انشاءاللہ ول کل ہک پیارے جئے ولاگ نال تے ولیج لائف دی لائیو نال۔ خوبصورت نظارے، پیارے پیارے صاف ستھرا ولاگ ہوندے سنگت ساتھ۔ جوائن کیتا کرو، انجوائے کیتا کرو، ویڈیو واچ کر چھوڑی کرو۔ سارے کوں لو you to اور ݙیسو اجازتاں، اللہ حافظ۔ دعاواں یاد رکھا کرو سنگت، ساݙے چینل کوں وی تے ساکوں وی۔ پیاری جئی اجازتاں اور اللہ حافظ۔ عظیم بھائی، اسی رک ڳئے ہیں، 1 منٹ لو عظیم بھائی، رک ڳئے ہیں، رک ڳئے ہیں۔ رک ڳئے ہیں جی عظیم بھائی، 1 منٹ دی تھاں تے اسی 2 منٹ رک جانے بھائی، تہاݙے اسی بغیر تنخواہ توں نوکر بھائی۔ باقی احباب سنگت، ویلکم، نظارے پیارے پیارے، خوش آمدید آکھسوں ساݙی سرائیکی لائیو تے۔ خوش آمدید بھائی جان، ویلکم، نظارے پیارے پیارے۔ ساݙے پیارے جئے ویور نے، ساݙے پیارے جئے سپورٹ کرݨ والے، محبت کرݨ والے عظیم بھائی نے آکھیا کہ 1 منٹ رک جاؤ، رک ڳئے عظیم بھائی، رک ڳئے۔ اور حکم عظیم بھائی۔ امید کرسوں ساݙے پیارے سنگت ساتھ احباب سب تندرست ہوسن، فٹ فاٹ ہوسن، اللہ پاک دے حکم نال۔ محمد ارشاد صاحب، welcome to ہو ڳیا ساݙی سرائیکی لائیو تے۔ ویلکم عظیم بھائی، لو you to ہو ڳیا۔ تسی ایویں سپورٹ کردے رہو تے انشاءاللہ ساݙیاں بلندیاں اور کامیابیاں ݙیکھو۔ I miss you to ہو ڳیا عظیم بھائی، بہت شکریہ، دل دیاں گہرائیاں توں نوازش اور محبتاں بھرا تہانوں سلوٹ ہو ڳیا ساݙے طرفوں۔ اللہ پاک تیری زندگی دی خیر کرے۔ تسی پردیس ہو، صحت دیاں بادشاہیاں ہون تہاݙیاں، ہسدے مسکراندے رہو۔ جنے وی پردیسی بھائی سانوں ݙیکھ رہے نے، اللہ پاک انہاں دیاں خوشیاں سلامت رکھے۔ پردیسی پردیسی ہوندے ہمیشہ، اللہ پاک انہاں دی صحت دی بادشاہی دیوے۔ ہسدے رہو، مسکراندے رہو، تہاݙے بھرا سپیشل پرسن دی دعا ہے تہاݙے واسطے۔ عظیم بھائی بہت شکریہ، لو you to ہو ڳیا عظیم بھائی۔ نوازش، ہک منٹ تسی سانوں روکیا تے میں کہنا دل خوش کرتا۔ ہک سبسکرائبر تسی سانوں ݙیتا، ہور کی چاہیدا اس دنیا تے؟ کمال محبتاں ہو ڳیاں عظیم بھائی۔ اجازتاں ݙیو گے سانوں، ناراض نہیں ہوݨا۔ تے پھر او کہندے نے کہ ڈسٹرب ہوݨ لڳ جاندے نے کہ یار، او یار، سر ہی لے ڳئے ساݙا۔ اسے وجہ توں اسی تھوڑی دیر بیٹھدے ہاں۔ اوکے، مہربانی عظیم بھائی، بہت مہربانی۔ اللہ حافظ سنگت ساتھ احباب، زندگی رہی تاں کل ملسوں پیاری جئی لائیو تے پیارے جئے ولاگ دے نال نال۔ زندگی بخیر سنگت ساتھ، اللہ حافظ۔ سکیری برو، اللہ حافظ۔ ہائی ٹو ہو ڳیا سکیری برو۔